بداية احداث الشوط الاول، ركنيه للصقور، ملعوبه الكره بالراس، جول ثاني. عودة القوة من جديد، عودة القوة وبقوة، عودة القوة وبقوة، براسية وهدف ثاني لنادي القوة الجوية. يعودون يحلقون بملعب الشعب الدولي، وهذه المرة عن طريق اللاعب زيد تحسين. زين يا تحسين، زيد يا زيد، تحسين اسكنها الشباك هنا براسية، جاء من الخلف ليأخذ مكان المهاجمين زيد تحسين ويسجل هدف روعة وهدفه الثاني هذا الموسم بعد ما سجل في شباك الزوراء، الآن يسجل في شباك نفط البصرة. زيد تحسين يسجل الهدف الثاني بالمباراة لنادي القوة الجوية براسية جميلة بهدف رائع من اللاعب زيد تحسين، وثاني أهداف المباراة لنادي القوة الجوية. هدف ثاني لصقور القوة الجوية. إذا أصبح.